من كل ذنب وخطيئة وأتوب إليه. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. أصبحك على ما أمر الله تعالى به من إمساك بمعروف أو تسريح بإحسان. وزوجتك وأنكحتك بنت صفاء بمهر هذه القلادة من الذهب. قبلت منك نكاحها وتزويجها بهذا المهر المذكور ورضيت به. എൻ്റെ മകൾ സിഫ എന്നവരെ ഈ കാണുന്ന സ്വർണ്ണമാല മഹറിന് പകരം ഞാൻ നിങ്ങൾക്ക് നിക്കാഹ് ചെയ്ത് ഇണയായി കൂട്ടിച്ചേർത്ത് തന്നു. നിങ്ങളുടെ മകൾ എന്നവരെ ഈ കാണുന്ന സ്വർണ്ണമാല മഹറിന് പകരം നിങ്ങളെ നിക്കാഹ് ചെയ്ത് ഇണയാക്കി കൂട്ടിച്ചേർത്ത് തന്നതിന് ഞാൻ സ്വീകരിച്ചു. صلى الله على خير خلقه سيدنا